گلیں چاروکاں، مرچی سہب ءِ سرا وہدے کہ من وتی کار ءَ روگا اتاں تو اچانک ءَ یک سیاہ نمبے ءَ منی چاریں نیمگ ءَ مان شانت۔ اے نمب زمستان ءِ بزاں کہ موسم سردی ءِ نشانی انت۔ اے نمب مئے علاقہ ءَ ہر ہمے سیزن ءَ کئیت، پرچا کہ ما تیاب دپ ءَ نشتگیں و نمب اصل ءَ چہ دریا ءِ بزاں کہ تیاب ءِ بخاراتاں چست باں۔ ہشکیں علاقہاں نمب نہ بیت، انچوش کہ تربت ءُ مند ءِ علاقہ ہشکاں، اودا دریا نیست۔ اے علاقہ مطلب نمب ہچ پیما بیت کت نہ کن، نہ بیتیں۔ نمب ہما علاقہ کہ مطلب دریا استیں اودا، ہمودا نمب چست بیتیں۔ گلیں چاروکاں، ایشیں سرور، سرور ءِ کلر ایشی ءَ گوشاں۔ بلوچی یک بتلے است، کلر بے نمب ءَ نمب انت۔ انچو کہ مرچی شما گندگا ئے، کلر شترانک انت، بزاں کہ سلپنگ انت۔ و ما کنٹانی ءِ تمامیں روکیں گاڑی والاہاں گوں دزبندی کناں کہ ادا سک احتیاط بکنے، پرچا کہ اے کلر انت، اے کجام بھی ٹیم ءَ گاڑی سلپ کناں، بزاں کہ شترانت و چپ باں، چپ ءِ خطرات است انت۔ اے کلر ءَ بازیں گاڑی چپ بیتہ و بازیں جانی نقصانے ہم بیتہ۔ انچو کہ دیر شما یک جمبر وڑیں چیزے گندگا ئے، اے جمبرے نہ بلکیں نمبے چست بیتہ۔ اے سائیڈا ہم ظاہر ہے، منی کیمرہ خیر خاص نہ، بلکہ شما گندگی تے۔ گلیں چاروکاں، اے درابول ءِ کوہ پیسرا دیرا چہ ظاہر بیتا، سک دیرا چہ ظاہر بیتا۔ مرچی شما درابول ءِ کوہ چیرا ایں، گندگ بیگا نہ، ہمے نمب ءِ وجہ چہ گندگ بیگا نہ۔ و ہچ ظاہر بیگا نہ کہ مطلب ادا کوہ است کہ نیست۔ کمو نوکی ہمشی نمب برگا ایں۔ چاروکاں، اگاں شمارا مئے اے ویڈیو دوست بیت، مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکنے، شمئے منتواراں۔